صباح الخير يا قوم الآسك. هذا ثاني فيديو إلي. جاني سؤال على الآسك، يقول لي لجين أنا أبيك تتكلمي عن رجل أحلامك. جاوبي فيديو. أوكي، جاوبت فيديو. أكيد المواصفات الخارجية هي إنه يكون طويل وعضلات وأسمر وعيونه كبيرة ويكون كذا رزة وخفيف دم ولذيذ كذا. هذه عن المواصفات الخارجية. أما مواصفاتها اللي أنا أبغاها، يعني طبعه اللي أنا أبغاه ما يهمني أنا، طبعا شيء أساسي مو شيء أساسي، إحنا نهتم بالشكل ونهتم بعد بالطبع، بس أنا عندي الطبع أهم من الشكل. الحين لو تزوجت واحد حلو ولا قدر الله عمل حادث، وش بيبقى علي؟ بيبقى لي طبعه. فأنا عشان كذا يهمني الطبع. أبغى فيه يكون ثلاث حاجات لو كان فيها أنا موافقة أعيش في كوخ معاه وعلى خبز وزيتونة. ثلاث حاجات هما يكون يحبني ويوثق فيني ويحترمني. هذول الثلاث لو كانوا فيه أنا مستعدة أعيش معاه على خبز وزيتونة. ما يهمني نعيش في قصر، نعيش في شقة، نعيش إن شاء الله في كوخ، بس لو كانوا هذول الثلاثة فيه. هذه اللي أنا أبغاه برجل أحلامي. وشكرا على السؤال وصباح الخير.